السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، امید کراں کہ سارے دوست خیریت نال ہوسو۔ دوستو، اڄ میں بہت خوش ہاں کہ تہاکوں میں خوشخبری سݨینا۔ سارے کنے پہلے میں اللہ پاک دا شکر ادا کرنا، اللہ پاک میری محنت کوں رنگ لائس۔ تے تمام دوستیں، تمام ویور دے کمال مہربانی، سارے شکریہ ادا میں بعد کرساں، کیونکہ اڄ الحمدللہ میری یوٹیوب دی پہلی پیمنٹ آ ڳئی ہے، پہلی تنخواہ آ ڳئی ہے۔ تے میں او ویندا پیا بینک کڈھواوݨ، تے انشاءاللہ پیسے وی تہاکوں ݙسینے کتنے ہن، ٹھیک ہے۔ اتھوں جیلے ولسوں تے پیسے وی گنتی کر تے تہاکوں ݙسینے سے۔ اوندے بعد تہاݙے نال ولا تہاکوں سارے دا شکریہ ادا کروں، سارے ویور دا۔ تے چلدے پئے اساں بینک اچ، بینک اچ چلدے اتھاں پیسے کڈھوینے ہیں۔ تے انشاءاللہ ولا تہاکوں ݙسینے ہیں کہ کتنا پیسے ہن۔ تے الحمدللہ ساݙی پہلی پیمنٹ آ ڳئی ہے، تمام دوستاں شکریہ ادا کریسوں۔ تے چلدے پئے اساں بینک۔ جی دوستو، اساں ایں ٹائم پہنچ ڳئے سے اے ٹی ایم دے اندر، تے اساں اپݨا کارڈ ݙیندے پئے ہیں، پیسے آندے پئے ہیں تے تہاکوں ݙکھیندے ہیں۔ جی دوستو، اے آندے پئے، اے آ ڳئے ساݙے پیسے۔ تے ہݨ ساݙی پیمنٹ آ ڳئی، تہاکوں ݙکھیندے ہیں۔ چلدے ہیں دکان تے، دکان تے چلدے ہیں تے ݙکھیندے ہیں تہاکوں کتنا ساݙی پیمنٹ ہے۔ تے اساں پرچی وغیرہ کٹ کے تے چلدے ہیں۔ جی دوستو، میں ایں ٹائم واپس ول آیاں بینک تھی تے الحمدللہ اپݨے پیمنٹ کڈھوا آئے سے۔ تہاکوں ݙسیندے ہیں، چیک کریندے ہیں کتنا ہے۔ تے پہلے تہاکوں اے ݙسیندے ہیں کہ اے کتنا مسائل دے بعد ہے، کیونکہ اساں پن اپلائی کیتی کھڑے ہاسے، پن ساکوں چار دفعہ اپلائی کرݨی پئی، لیکن ویسے تے پہلے ترے دفعہ ہی، ہݨ چار دفعہ کر ݙتے۔ تے اوندے بعد ولا وی پن نہیں، پن دی وجہ کن ساکوں لیٹ تھی ڳئی ہے، کیونکہ ساݙی پیمنٹ پہلے وی ساکوں ملݨی چاہیدی ہے، کیونکہ ساکوں پن ٻہوں کھپائے۔ کیونکہ پوسٹ آفس بھیجیندے ہن، اتھاں ساکوں ݙیندے نہ ہن یا آندی نہ ہئی، اے اللہ بہتر ڄاݨدے۔ تے اساں آن لائن کیتے سے تے پھر ولا آ ڳئے، انہاں دی کمال مہربانی ہے۔ تے تمام دوستیں اساں شکریہ ادا کریسوں، کیونکہ جیڑھے ساکوں سپورٹ کریندے رہ ڳئے، جیڑھے ویور ساݙے ویڈیو ݙیہدن، جیڑھے ساکوں کمنٹ کریندن، ٻہوں اچھے اچھے کمنٹ کریندن، تے انہاں سارے دوستیں کمال مہربانی۔ تے الحمدللہ اساں اپݨی پیمنٹ کڈھوا آئے ہیں، تہاکوں اے وی ݙسیندے ہیں کتنا ہے۔ تساں انشاءاللہ ساݙی سپورٹ کریندے رہ ویسو۔ تے تمام دوستیں کوں اساں ٻہوں انہاں دا تہہ دل تے کریں، اساں شکریہ ادا کریندے پیوں، جیڑھے ساݙی سپورٹ کریندے پئے، جیڑھے کریندے رہ ویسن۔ تے کمال مہربانی۔ اگر ساݙے چینل تے ہݨ وی کوئی بندہ نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ساݙی ویڈیو کوں لائک کر ݙیو۔ جی دوستو، تساں آپ اندازہ کرو کہ اے کتنا پیسے ہوسن۔ اے رقم میکوں ݙسو تساں آپ کمنٹ اچ، کیونکہ اساں تہاݙے وی چیک کریندے پئے تاں کتنا پتہ لڳدے۔ تساں کمنٹ اچ ساکوں ݙسیسو بھئی اے پیمنٹ، اے کتنا ساݙی پہلی سیلری آئی ہے، کیونکہ اساں ݙس نہیں سڳدے، یوٹیوب دی پالیسی دے خلاف ہے۔ ناراض نہیں تھیوݨا۔ تے انشاءاللہ اساں مطلب جتنا ساݙی ہوسی سیلری وغیرہ اساں تہاکوں ݙسیندے رہسوں۔ تے تہاݙی کمال مہربانی۔ تے ساݙی ویڈیو کوں اینڈ تک ضرور ݙٹھا کرو۔ تے اگر ساݙے کوئی غلطیاں کوتاہیاں ہوون، ساکوں او کمنٹ اچ ݙسیا کرو۔ تے انشاءاللہ اساں اپݨا ویڈیو ٹھیک کریندے رہسوں، کیونکہ حالی مطلب کہ ساکوں ٹائم لڳدے اساں ویڈیو ٹھیک کرݨ وچ۔ کوئی اگر ولا ہی مسئلہ ہووے تاں ساکوں کمنٹ ضرور ݙسیا کرو، تے انشاءاللہ او اساں آپ ٹھیک کریندے رہ ویسوں۔ تے سارے دوستیں کوں جیڑھے میرے نال ہیلپ کرن، سپورٹ کرن، انہیں کوں انشاءاللہ اساں دعوت وغیرہ دا میں آکھی کھڑاں، تے انہیں دے کٹھے وی ویڈیو بݨیسوں، تہاکوں ݙکھیسوں، انجوائے کریسوں۔ ولا ملدے رہ ویسوں انشاءاللہ، ولا ملسوں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔